۽ مهراڻ پريس ڪلب جي ٽيم هتي ڳوٺ آهي قاضي عارب قاضي عارب جي ڀر ۾ ڳوٺ آهي غلام رسول سهاڳ ڪلهه ئي سوشل ميڊيا تي مسئلو ڪافي وائرل ٿيو هيو ڪجهه چانڊيا برادري جا ماڻهو آهن انهن کان ڪا ڦر وارو واقعو انهن جيڪي وڊيو ڇڏي هئي ته اسان کان ڦر پئي ٿئي ۽ اسان ماڻهو سڃاتو آهي ۽ ان ۾ گل محمد سهاڳ هيو ۽ هينئر گل محمد سهاڳ اسان سان موجود آهي ۽ گل محمد سهاڳ ان جي وضاحت ڪري ٿو ته اصل ۾ ڳالهه ٽرانسفارمر جي آهي مان هنن جو چوڪيدار هيم ۽ ٽرانسفارمر کان ڪجهه ڪوائلون چوري ٿيل هيون ان اڻبڻت تان ڪلهه هي منهنجي پويان پيا ۽ رستي ۾ هن جڏهن منهنجي موٽر سائيڪل جي منهنجي موٽر سائيڪل جو تيل کٽو ته مان چيو هي گهڻا آهن ان ڪري مان ضروري اهو سمجهيو ته موٽر سائيڪل ڇڏي آئون سائيڊ تي ٿي نڪري ويم وڌيڪ هتي پاڻ موجود آهي گل محمد سهاڳ، گل محمد سهاڳ ڇا ڳالهه آ، ڇا مسئلو آ؟ اها ئي ڳالهه ته مان هنن جو چونڪيدار هيس جيڪو آڌو ڪارخاني تي هنن جي ٽاسپار مان ڪوائلون چوري ٿي ويون پوء خبر ناهي ته ڪڏهن جون ٿي ڪنهن جا چوڪيدار هيو توهان بابا؟ مان مجتبيٰ چانڊيي جو ۽ مهيسر جو ان جو مان چونڪيدار هيس. مهيسر ڪهڙو؟ مجيد مهيسر. مجيد مهيسر ملا مجيد سو انهي جو چونڪيداري ۾ منهنجو جيڪو آ سو مسئلو هنن سان اڻبڻ هيو سو مان ويس به ڪلهه سامان وٺڻ منهنجو اڄ ڀت جو پروگرام هيو انهي جي حساب سان ڪلهه هنن جا ماڻهو منهنجي پويان هيا ماڻهو هي گهڻا هيا مان هڪڙو ڄڻو هيس مان چيو سڀاڻي متان مون کي ماري وجهن جا مون سان وڙهن انهي جي ڪري مان جو تيل ختم ٿي ويو گاڏي جو مان انهي ڪري گاڏي ڇڏي ۽ مان سائيڊ ٿي ويس باقي ٻيو ڪو به ناهي ڪو اشو هنن هاسڪاري ڦر جو ڊرامو ڪري منهنجي مٿو اين سي ڪرائي آ ۽ مون سان انصاف ڪيو وڃي اهو بلڪل مون سان ناجائزي ٿي آ ۽ مان نه ڦورو آهيان نه ڪڏهن منهنجي مٿو ايف آر آهي نه ڪڏهن ڪا اين سي ٿي آ هيرن چانڊيا برادرين مون سان ناجائزي ڪئي آ اها مهرباني ڪري اسان تي ڪوڙا ڪيس ختم ڪيا وڃن. ناظرين هينئر اسان وٽ موجود هيو غلام رسول ڳوٺ جو گل محمد سهاڳ جنهن ڪلهوڪي مسئلي کي ننديو آهي ۽ ان جي وضاحت ڪئي آهي ته اصل ۾ ڦر جو واقعو نه هيو ۽ ٽرانسفارمر جي چوري جو مسئلو هيو ان تان اڻبڻت هئي ۽ هي ڪلهه چانڊيا برادري جا ماڻهو منهنجي پويان لڳا ۽ منهنجي گاڏي جو تيل کٽي ويو ۽ مان سمجهيو ته بهتر ان ۾ آ هي گهڻا آهن ۽ آئون نڪري وڃان باقي ڦر جو ڪو به مسئلو نه آهي مون تي جيڪا اين سي ڪئي وئي آهي ان کي خارج ڪيو وڃي هي هن جي لائيو ڪوريج اسان هن جي ڳوٺ کان ئي توهان جي اڳيان رکي سين.